داۋامى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ماۋزۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى ئىشخانىسى بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزۈشتىن بۇرۇن مۇستەملىكە ئۇيغۇرىستان، شىنجاڭ توغرىسىدا تەييارلانغان دوكلاتنى ئېلان قىلماسلىق، بۇ توغرىدا بېيجىڭنىڭ پىكرىنى ئېلىش دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 29-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سىز بۇ خەۋەرگە شۇنداق دىققەت قىلىسىز، دۇۋى تور بېتى، خىتاينىڭ تور بېتى. نېمە دەيدۇ؟ دوكلاتنى ئېلان قىلىشتىن بۇرۇن، ھازىر بۇ يەردىكى گەپ، دوكلاتنى ئېلان قىلىشتىن بۇرۇن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ئىشخانىسى بۇ دوكلاتنى توغرىسىدا ئەۋۋەل جۇڭگودىن، بېيجىڭدىن پىكىر ئېلىش كېرەك. مۇشۇنداق تەرتىپ بولامدۇ، بولمامدۇ، مەن بۇنى بىلمەيدىكەنمەن. مۇشۇ گەپنى قىلىۋاتىدۇ. جۇڭگو شىنجاڭ مەسىلىسى. جۇڭگونىڭ مۇستەملىكىسى ئۇيغۇرىستان توغرىسىدا يېڭى خەۋەر. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى ئىشخانىسى مۇنداق كۆرسەتتى. كىشىلىك ھوقۇق ۋالىيسىنىڭ بېيجىڭدا قىشلىق ئولىمپىك مۇراسىمى باشلىنىشتىن بۇرۇن، جۇڭگونىڭ مۇستەملىكىسى ئۇيغۇرىستاننى، شىنجاڭنى زىيارەت قىلىش پىلانى يوق. مۇستەملىكە ئۇيغۇرىستان، بۇ يەر دېمەكچى بولغىنى باشلىنىشتىن بۇرۇن، ئولىمپىك بېيجىڭدا باشلىنىشتىن بۇرۇن مىچېل بارچېلېت خانىم زىيارەت قىلمايدۇ، زىيارەتنى باشلىمايدۇ. يەنى ئولىمپىك مۇراسىم باشلىنىشتىن بۇرۇن زىيارەتنى باشلىمايدۇ دېگەنلىك. مۇستەملىكە ئۇيغۇرىستان شىنجاڭ مەسىلىسى توغرىسىدىكى دوكلات بېيجىڭدا قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزۈلۈشتىن بۇرۇن ھەم ئېلان قىلىنمايدۇ. دېمەك، ما ۋاقىت قاراڭ، ھە؟ ئولىمپىك مۇراسىم باشلىنىشتىن بۇرۇن مىچېل بارچېلېت خانىم بېيجىڭنى زىيارەت قىلمايدۇ، يا جۇڭگونى زىيارەت قىلمايدۇ. شۇنداقلا ئولىمپىك مۇراسىم باشلىنىشتىن بۇرۇن مىچېل بارچېلېت خانىمنىڭ ئىشخانىسى ئۇيغۇرىستان توغرىسىدا تەييارلانغان كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلمايدۇ. بۇ خىتاينىڭ قويغان شەرتلىرى. ئەمدى ھېسابتا ئولىمپىك مۇراسىمى ئېچىلىشتىن بۇرۇن زىيارەت قىلمىدى دېگەن گەپ. بۈگۈن 30 بولسا، 4-كۈنى ئۇنىڭ ئولىمپىك مۇراسىمى باشلىنىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى مىچېل بارچېلېتنىڭ باياناتچىسى روبېرت كوللى 1-ئاينىڭ 28-كۈنى بۇنىڭدىن بۇرۇن مەتبۇئاتلارنىڭ بۇ توغرىدا تارقاتقان خەۋەرلىرىنى دەلىللىدى ۋە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى بارچېلېتنىڭ 2022-يىلىنىڭ ئاۋۋالقى يېرىمىدا، يەنى بېيجىڭدا قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئاخىرلاشقاندىن كېيىن، جۇڭگو مۇستەملىكىسى ئۇيغۇرىستاننى، يەنى شىنجاڭنى زىيارەت قىلىشقا قوشۇلدى. بۇنىڭدىن بۇرۇن خوڭكوڭ جەنۇبنىڭ سەھەرى گېزىتىنىڭ 1-ئاينىڭ 27-كۈنى تارقاتقان خەۋىرىگە ئاساسلانغاندا، خەۋەردار كىشىلەر مۇنداق ئاشكارىلىدى: جۇڭگو بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئاخىرلاشقاندىن كېيىنكى يېرىم يىل ئىچىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى بارچېلېتنىڭ جۇڭگونىڭ مۇستەملىكىسى ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىنى قارشى ئالىدۇ.